ادو حضرت ابراہیم امسung اسماعیل کی یامنا تذکرہ لانے با ادو مہاک کی خلیل اویبے کی اسنگ ملک پھنگریسی مینung دا لنگجلب متung دا فرشتہ کیا لاب متung دا ہنگی میں با نہاک کی متیں درکار اویر اگدی متیں ہیر اونا ادو کی متم دا لوئی نم کوتھو خرگا نخوی کی کوئی درکار اوی بنتے اللہ نا ای اسی کی حالت سے مینung سیدہ چنگی با حالت سے اللہ نا اوری میں اللہ نا انگون دا متیں چھوئی در مکی تورکانی ادو نا نخوی درکار اوی دے متیں تورکتا سسی کی حالت سے اللہ نا راضی ہوئی ربا ادو تارگا دے ایسو راضی نے نا مئی سیدہ تازن بمتم دنے با محترم بزرگو دوستو اللہ کی میں کہی دے گی قلنا یا نا رکونی بردن و سلامن علی ابراہیمینا اللہ نا حکم تو رکھی بسی اے میں تو نہیں تھو ادو کا منگون دا جولی کو لئی نا پنجلی با پسک سے جولی کو لئی سے سیگی اتو پا دا توہاو اما گیم برابر دا چکتی ابا دوی تارگا دے اینن اے میں نن سے ادو کی متک عذاب پی گنی نا ادو کا حیکو لئی کول اوہن کریمے با چاک خریبا ادو گم لبا سنگ سنگ دو گلاب اما سنگ چمیلی گی upam biyo ne ohan khirme ba aduga manung sida ising athum bagi nehar si jari to tahun khraga jannat ki posak ama seman khirme ba aduk yamna wang khraba mai si thama bhai lep tabida sing si paijal laga tham khirme ba gas kun wang ba diwan ne ba aduga mail ahum lapa mafam sida pulam na paijal laga thau si haijal laga ne ba aduda sakhan khriba si muhtaram jo dosto sik aduga haiko laikon ne ba ohan khriba si jis jaga da نہانگنا لائننگ پا مفہم آمد لائیو جس کی تھموئی منوں دا اللہ کی نوشی بسی یاود ربا ادوی تارگا دی بھائی عذاب تکی کوئی کم نتے با جس جگہ دا نہانگنا اواب مفہم آمد لائیو با اللہ کی نوشی بسی ننگی تھموئی منوں دا یاو ربا اللہ کی مرضی کی متوں اننا نہا کی پنچی دو اوے ربا ادوی تارگا دی ادو کی پنچی دو دے ہینا ننگائی با پنچی اما پھو بلائی روی با حضرت ابراہیم نہائے با ادو کی مینوں دو دائی ننگائی کھری با ادو مینا آئی کی پنچی چوپا اما پھو با ننگائی کھدری ہے نا حضرت ایوب علیہ السلام نسوہائے با ایسی پورا حقان پلپ سے لوئی نمک تین بری بری چتنا بنی اسرائیل کی کنگو سنچنا میام کی پھتا باہو تھی لنگجن پھم دو دا لنگجن لگا پم بنی پتلا منے من پھم خرا بنے با حضرت جبریل سے لاغا وحی نازل طور امی با امکتی نونگ منومیت اما حضرت جبریل سے سلام توے با سلام کی جواب پی رکھتے با ادو کی متمدو دا اما کہائی با انیرک سلام تو متم دا انیرک شبہ جواب پی رہے اے ایوب کری مرم گنو این احان با سلام تو بدا جواب پی رکھتے رسینا ہائے با تسینگ نمکی اے جبریل ادو گم لبا اللہ کی مخلوق اللہ کی مہمان کھرا ایمون دا ای کی حق چانگ سیدہ تھمبی ای کی حق چانگ کی کری صدوم سنگ چھے ادوکم لبا اللہ کی مہمان سنگ چھے کی چنچا کوئی نہ تھم گھر بنے ادو کی مہمان سنگ دو ای کی لیتون چھے دا چنگ آگا مخوئی کی چنچا تو چابا ہو رکھی ادو نہ کری گمبا ننگ سلام تو رک پدو دا این جواب پی کی بتا ربا ادوی تارگا دی لیتون دا کی تین دو تاخرگا محاق کی چنچا تو مانگ رگا دی ہین قیامت کی نمیتا ایمون دا پاکی بے آئی ادو نہ این جواب پی رکتا بنی سینے بہاری بسی ادو کی متمدو دا انیرک شب سیدہ نا لیتون دا کی تھوگا تو پا مفہم دا چکر پا متم دا این جواب پی رئی سینا حضرت ایوب نہ اللہ کی ادگم لبا اجمائش چنگیں چھ لوئی نمو مپنگ پھاربا کامیاب ہوئی ربا متنگ دو دا کون ہائے با تسنگ نمکی خدا کی قسم جس بیماری کی حالت تا این لئی رنگی دا اینون دا ننگائی کی با پسک دو ای کی پنچی چپا دا ننگائی با پھنگ دینا کری مرم کی نارنگی مرک سیدہ دی اللہ سی ڈائریکٹ لاغا ہو بہو مانگ سیدہ اینون دا نکتی خودنگی ای کی حالت ہنگی سینے با این نابا پھرب متنگ دا گی دی نو مفوب اللہ لاغتے ادونا تسین نمکی جس بیماری کی حالت تا این ننگائی خریبا ادو این ای کی پنچی دا ننگائی با لیتے نا ادونا ای کی تھموئی منونگ دا اللہ کی ننگسی با چاپ چل لبا ادوی تارگا دی جس جگہ دا ای کوئی لئی سے با ننگائی با پھنگنے با محترم بزرگو دوستو ادونے با سی اللہ امسنگ بنداگی ننگسی نبا لیری با مری سے محترم بزرگو دوستو ادو یامنا کن با ادو یامنا چیت با مری نے با